بلوچستان ءَ طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے تباہی بوتگ۔ استی ہور ءُ ہارانی سبب ءَ پنچ مردم بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ایمرجنسی جتگ۔ میرانی ڈیم ءَ آپ پر بوتگ، اسپلوے ءَ آپ درآہگ ءِ رد برجاہیں۔ کور ءُ شیپاں ہار کتگ ءُ بازیں دگانی پرشگ ءِ سبب ءَ زمینی رابطہ سستگ۔ تہی کارانی وزیر ءُ پی ڈی ایم اے وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ہورانی سبب ءَ چار مردم بیران ءُ پنچ ٹپی بوتگ۔ صوبائی کنٹرول روم ءَ ہورانی جاور مانیٹر کنگ بوگ ءَ اِنت۔ ڈسٹرکٹ ایمرجنسی آپریشن سینٹرز ہائی الرٹ کنگ بوتگ ءُ پی ڈی ایم اے آفیسرز ءُ اسٹاف ءِ چھٹی معطل دارگ بوتگ۔ گوادر ءَ گوں پوریاگر ءَ یکجہتی درشان کنگ ءُ مولانا ہدایت الرحمان ءِ رہائی ءِ واستہ گوادر پریس کلب ءِ دیما حق دو تحریک ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ راہشوناں گوشتگ کہ سردار اختر مینگل بیگواہیں مردمانی نام ءِ سرا نف ءُ پائدگ چست کتگ۔ آہاں لوٹ کتگ کہ مولانا ہدایت الرحمان یل کنگ بہ بیت۔ پی ٹی I chairman Imran خان ءَ گوشتگ کہ اگاں سرکار 14 مئی ءَ پیسر اسمبلی ءَ پروشیت، ما ہواریں گچین کاری کنائینگ ءَ تیار ایں۔ بہانہ کنگ ءَ اِنت ءُ بجٹ ءَ پد گچین کاری کنائینگ بیت۔ مئے جرم ءَ ہواریں مردم مشگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 14 مئی ءَ گچین کاری کنائینگ ممکن نہ اِنت۔ پاکستان ءَ گوں I am F ءِ کولبند ہژدری اِنت۔ کور کمیٹی دیوان ءَ پد فیصلہ بوتگ کہ مارا گوں پی ٹی I ءَ گپ ءُ تران کنگ لوٹیت۔ پی ٹی I راہشون اسد عمر ءَ گوشتگ کہ مذاکراتی دیوان ءَ پد اسمبلیانی پروشگ ءِ آخری موہ اِنت۔ عمران خان ءَ موقع داتگ کہ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری کنائینگ بہ بیت۔ روانک ءِ جار جنگ ءَ پد کنٹینر ایر کنگ ءُ کارکنانی لوگانی سرا چھاپہ جنگ بوتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان وتی ہینڈلرز ءِ واستہ مذاکرات کنگ ءَ اِنت۔ عمران خان لوٹی کہ وتی ہینڈلرز ءِ موجودگی ءَ گچین کاری بکنائینی، بلے آئی ءِ اے واہش پیلو نہ بیت۔ سئے باسکی بینچ فیصلہ عمران خان ءِ فیصلہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ مذاکرات ءِ بابت ءَ عمران خان ءِ ٹریک ریکارڈ شر نہ اِنت۔ پیپلز پارٹی مذاکرات ءِ پلہ مرز اِنت ءُ عمران خان یک نیمگ ءَ زوت ءَ الیکشن کنائینگ ءِ ڈیمانڈ کنگ ءَ اِنت، دومی نیمگ ءَ دو اسمبلیانی بحالی ءِ لوٹ ءَ کنگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ ثاقب نثار ءِ چک ٹکٹ ءِ واستہ زر زورگ ءَ اِنت۔ دز ءِ چک دز در اتکگ، نوں ثاقب نثار بگوشی آئی ءَ پنامہ ءِ کیس ءَ چچو زر زرتگ۔ عمران خان اے ملک ءِ دیمروئی ءِ دیما اڑاند جوڑ بوتگ۔ عمران خان ءِ سیاسی مخالفت نہ اِنت، ناشرکارے۔ گوادر ءِ پدی زر بورڈ کیفے ءَ مہلوک بلوچ زرگ ءُ چائے کوپ ءَ وتی بالاد ءَ وشنود کاں۔ گوادر ءِ پدی زر ءَ لانچ ءِ تہا ہوٹل جوڑ کنگ بوتگ ءُ بیگہ ءِ وہد ءَ مہلوک دور ءُ جتائیں دمگ ءَ چہ کایاں۔ اے لانچ ءِ تہا ننداں ءُ گوں چاہ ءُ وشیں وراکاں وتی بالاد ءَ وشنود کناں۔ بیلہ شہر ءَ کسانیں ہورے ءَ سرجم ءَ آپ ءَ اِنت۔ چیئرمین میونسپل کمیٹی شاہ جہان ءَ عہدہ ءِ سرا نندگ ءَ پد مزنیں دعوی کتگ، بلے ہور ءَ آئی ءِ درستیں گپ دروگ ثابت کتاں۔ ہور ءَ آپ اوشتاتگاں، بلے میونسپل کمیٹی اسٹاف بیگواہ اِنت۔ پی ٹی I راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ خواجہ آصف ءُ جاوید لطیف ءِ گپ ءُ تران ءِ دیما اڑاند پرچا جوڑ اِنت؟ اسحاق ڈار بگوشی کہ خواجہ آصف ءُ جاوید لطیف تئی گل ءِ مردم نیاں، اگاں اسحاق ڈار گل ءِ تہا اتفاق رائے نیست اِنت۔ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ دعوی کتگ کہ عمران خان دوبر اقتدار ءَ آرگ ءِ واستہ سہولت کاری بوہگ ءَ اِنت۔ قوم ءَ برانز دئیگ ءِ ذمہ وار ہمے مردم اِنت ءُ ایشی ءَ گوں پرچا مذاکرات کنگ بوہگ ءَ اِنت؟ کوئٹہ پریس کلب ءَ فلور ملز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ یک پریس کانفرنسے کتگ ءُ گوشتگ کہ کوئٹہ آرت ءُ گندیم ءِ مصنوعی بحرانے ودی کنگ بوہگ ءَ اِنت۔ بلوچستان سرکار ایشی سرا ایکشن بزوری ءُ یک رندے پدا آرت ءُ گندیم ءِ ذخیرہ کنوکانی ہلاف ءَ کریک ڈاؤن بکن۔